صاحب دے سݙݨ کولوں پہلے ہک ݙو انہاں دے شعر۔ نفرت تاں ہئی ݙوہائیں کوں مگر جان کیا وجہ۔ اے جے میکوں سݨدے پئے ہو، شاعر صاحب کوں ایویں سݨسو یا داد، داد، داد چاہیدی ہے، ایویں نہیں پڑھیا ویندا۔ چاچا رمضان، نفرت تاں ہئی ݙوہائیں کوں مگر جان کیا وجہ، کیتا قبول پیار پرایا نہ تیں نہ میں۔ اے انہاں دا شعر ہے۔ میں انہاں دی شان دے وچ ہک قطعہ سݙ گھنو یا رباعی سݙ گھنو۔ نفرت تاں ہئی ݙوہائیں کوں مگر جان کیا وجہ، کیتا قبول پیار پرایا نہ تیں نہ میں۔ پچھدی ہے رت اداس جو کتھ کتھ ہن نویں لباس۔ پچھدی ہے رت اداس جو کتھ ہن نویں لباس، چولے تے ول کوئی سیپ کڈھایا نہ تیں نہ میں۔ شاہد صاحب کوں سݙݨ کولوں پہلے انہاں دی شان دے وچ ہک رباعی یا قطعہ کہ نزاکتیں دی تمیز ہے عزیز شاہد۔ غور نال سݨسو۔ نزاکتیں دی تمیز ہے عزیز شاہد، کیا خوب چیز ہے عزیز شاہد۔ ہر کہیں دی جان ہے عزیز شاہد، ہر کہیں کوں عزیز ہے عزیز شاہد۔ عزیز شاہد صاحب۔ کاپی تے میں چاتی وداں جو ہݨ یاد نہیں رہ ڳیاں، اکثر شئیں ݙیکھ کے پڑھݨا پوندن۔ تے ݙیکھ کے پڑھݨ تاں ایویں لڳدے جیویں ٻچہ سبق سݨیندا ٻیٹھا ہووے۔ او پوری ڳالھ اکھیج نہیں سڳدی۔ ہک غزل ہئی میݙی کہیں زمانے دی کہ کوئی نہ کوئی اسکول میݙے رستے وچ رہ ڳئے۔ کوئی نہ کوئی اسکول میݙے رستے وچ رہ ڳئے، شاید میݙا کوئی خواب کہیں بستے وچ رہ ڳئے۔ کوئی نہ کوئی اسکول میݙے رستے وچ رہ ڳئے، شاید میݙا کوئی خواب کہیں بستے وچ رہ ڳئے۔ ہݨ تئیں اپݨا چہرہ نصف نظردے میکوں، ہݨ تئیں اپݨا چہرہ نصف نظردے میکوں، کیندے سر دا وال میݙے شیشے وچ رہ ڳئے۔ تیݙا قد وی شاید میݙے چولے وچ رہ ڳئے۔ لوگ اڄݨ تئیں تیݙے ناں دے طعنے ݙیندن، تیݙا قد وی شاید میݙے چولے وچ رہ ڳئے۔ کہیں تیݙے گھر دا پتہ پچھیا، اپݨا من تاں کہیں نہ کہیں چنتے وچ رہ ڳئے۔ واہ، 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 واہ۔ آہا ہا ہا۔ کہیں تیݙے در دا پتہ پچھیا، اپݨا من تاں کہیں نہ کہیں چنتے وچ رہ ڳئے۔ اور میں تاں پوہ دے چن دے نال سفر تے رہ ڳیاں۔ واہ۔ میں تاں پوہ دے چن دے نال سفر تے رہ ڳیاں۔ ساری رات اے کون میݙے کمرے وچ رہ ڳیا؟ واہ، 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 واہ۔ آہا ہا۔ مصرع مکرر پڑھا ہے سر۔ آہا ہا۔ میں تاں پوہ دے چن دے نال سفر تے رہ ڳیاں۔ آہا۔ ساری رات اے کون میݙے کمرے وچ رہ ڳئے؟ آہا۔ دربدری دے بعد جو میں کشکول سنبھالے۔ آہا ہا ہا۔ در بدری دے بعد جو میں کشکول سنبھالے، اپݨے حرف اونویں میݙے کاسے وچ رہ ڳئے۔ واہ، واہ، واہ۔ در بدری دے بعد جو میں کشکول سنبھالے، اپݨے حرف اونویں ورقے وچ رہ ڳئے۔ کوئی نہ کوئی اسکول میݙے رستے وچ رہ ڳئے۔ شاید میݙا کوئی خواب کہیں۔ تقریباً 45 سال تھی ڳن، ہیں ہکے وہم، ہکی مسئلہ۔ ورنہ ایویں تھیندے جو لوک اوہے شئیں سݨݨ چاہندن جیڑھے پہلے میں سݨیندا کھڑاں۔ نویں دور اچ جیویں لکھدا وداں، جیویں کوئی بندہ، او بندہ پیا آہدا ویٹھا کہیں کوں وی یار، دنیا توں وݙے وݙے جوان ٹر ڳئے، غالب ٹر ڳئے، اقبال ٹر ڳئے، فیض ٹر ڳئے۔ اڄ کل میݙی اپݨی طبیعت ہی خراب رہ ویندی۔ طبیعت خراب رہ ویندی ہے میݙی، لکھدا رہ وینداں۔ غزلاں لکھدا ہووݨ کرے۔ غزل جیڑھی او تھوڑی جہیں فکری طور تے تھوڑا لمحہ چاہندی ہے۔ میکوں اجازت ݙیو، میں تھوڑے لحظے واسطے کوئی تھوڑا جہاں تہاݙے ݙا دا تماشا کر گھناں۔ اوندے بعد غزلاں سݨسو سݨیساں، نظماں سݨسو سݨیساں، جیویں جیویں تہاݙی دل آکھسی۔ کجھ قطعے ایویں میں سݨاواں، کجھ سݨے ہوئے، کجھ نویں، اوندے چوں جیویں جیویں موڈ بݨدا ویسی۔ ایویں میکوں سادہ تھیوݨ ݙیو، تاکہ ہک ٻئے دے نال اے رات جیڑھی ہے ساݙی کوئی سوہݨی سانجھ نال گزر ونڄے۔ بدن۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ بدن کوں روح دے گھیرے نال گھر کے گھیر لڳدی ہے۔ بدن کوں روح دے گھیرے نال گھر کے گھیر لڳدی ہے۔ طلب جنگل دی بھا ہے، بھا لڳس چوپھیر لڳدی ہے۔ طلب جنگل دی بھا ہے، بھا لڳس چوپھیر لڳدی ہے۔ ایویں کوئی بھال بے بھلویں جھئیں کہیں رستے تے ویندے ہوئیں۔ ایویں کوئی بھال بے بھلویں جھئیں کہیں رستے تے ویندے ہوئیں، فقیریں دے منیوے تے بھلا کوئی دیر لڳدی ہے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ وݙی ڳالھ ہے۔ واہ بھائی واہ۔ بدن کوں روح دے گھیرے نال گھر کے گھیر لڳدی ہے۔ بدن کوں روح دے گھیرے نال گھر کے، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بدن کوں روح دے گھیرے نال، میں تہاݙو ݙیکھ نہیں سڳدا سی، میݙی مجبوری تھیندی ہے جو چودھاروں نہیں سڳدا۔ تساں نال ٻیٹھے ہو ودے، بس میݙی حاضری قبول کریسو ٻیٹھے سے۔ بدن کوں روح دے گھیرے نال گھر کے گھیر لڳدی ہے۔ طلب جنگل دی بھا ہے، بھا لڳس چوپھیر لڳدی ہے۔ ایویں کوئی بھال بے بھلویں جھئیں کہیں رستے تے ویندے ہوئیں، او فقیریں دے منیوے تے بھلا کوئی دیر لڳدی ہے۔ ایں کیفیت دی ہک غزل دے وچ شعر ہن وے کہ نئیں ݙٹھی، ایجھے اندھے تے بھلا کیا شام دا منظر کھلے۔ اجازت ہوئے تاں غزل دے کجھ شعر سݨاوݨا چاہتا ہوں کہ چپ کوں چم چاتے متاں میں نال میݙا در کھلے۔ چپ کوں چم چاتے متاں میں نال میݙا در کھلے۔ اسم کوئی تھیوے عطا سائیں، متاں کوئی در کھلے۔ اسم کوئی تھیوے عطا سائیں، متاں کوئی در کھلے۔ اور جئیں نکھڑ کے اپݨے اندر مونجھ لہندی نئیں ݙٹھی۔ جئیں نکھڑ کے اپݨے اندر مونجھ لہندی نئیں ݙٹھی، اینجھے اندھے تیں بھلا کیا شام دا منظر کھلے۔ اینجھے اندھے تیں بھلا کیا شام دا منظر کھلے۔ اور ہیں کیفیت دا ٻیا شعر کہ جے توݨی نس نس توں نہ گزرے نکھیڑے دی گھڑی۔ بابا سئیں، جے توݨی نس نس توں نہ گزرے نکھیڑے دی گھڑی، کیا کھلے مستی الستی، کیا کوئی محشر کھلے۔ کیا کھلے مستی الستی، کیا کوئی محشر کھلے۔ کہ کیا کھلے مستی الستی، کیا کوئی محشر کھلے۔ چپ تاں پتھر ہے خود اپݨی حیرتیں جکڑی ہوئی۔ چپ تاں پتھر ہے خود اپݨی حیرتیں جکڑی ہوئی۔ سر کھلے تاں کھل ونڄن، کہیں نال کیا پتھر کھلے۔ سر کھلے تاں کھل ونڄن، کہیں نال کیا پتھر کھلے۔ جئیں نکھڑ کے اپݨے اندر مونجھ لہندی نئیں ݙٹھی، اینجھے اندھے تیں بھلا کیا شام دا منظر کھلے۔ پراݨے زمانے دے شاعر کہیں اپݨے رنگ دی بحر لکھدے ہن۔ ہک بحر دی کیفیت دی ہک نظم ہے۔ سݨاواں ٻیٹھا توں۔ میݙا 12 سال میں کجھ مشاعریں کولوں ہٹ کے رہ ڳیا۔ اپݨے کہیں رستے دے وچ کجھ موڑ آئے، رستے دے وچ، ایہے لفظ یاد رکھیسو، رستے دے وچ کجھ موڑ آئے، کجھ شہر، کجھ بازار آئے، کجھ نندر آئی، کجھ خواب آئے، کجھ درد، کجھ دربار آئے۔ سر تیں پھلیں دیاں ٹوکریاں، پیریں تلے کجھ خار آئے۔ رستے دے وچ کجھ موڑ آئے، رستے دے وچ کجھ موڑ آئے، کجھ شہر، کجھ بازار آئے، کجھ نندر آئی، کجھ خواب آئے، کجھ درد، کجھ دربار آئے۔ سر تے پھلیں دیاں ٹوکریاں، سر تے پھلیں دیاں ٹوکریاں، پیریں تلے کجھ خار آئے۔ کجھ تھل ازل دے ریتلے، کجھ کجھ سمندر تار آئے۔ کجھ تھل ازل دے ریتلے، کجھ کجھ سمندر تار آئے۔ ہر سیڑھ تے ہک دل ہا جو دیدیں دے در توں پار آئے۔ کجھ تھل ازل دے ریتلے، کجھ کجھ سمندر تار آئے۔ ہر سیڑھ تے ہک دل ہا جو دیدیں دے در توں پار آئے۔ ہر وار اوہو دل میݙا ترٹ کے ولا اروار آئے۔ ہر وار اوہو دل میݙا ترٹ کے ولا اروار آئے۔ آئے تاں ایویں پھس پئے سروں، ڳل تئیں ہنجھوں دے ہار آئے۔ مصرع مکرر سر۔ بڑی مہربانی۔ رستے دے وچ کجھ موڑ آئے، رستے دے وچ کجھ موڑ آئے، کجھ شہر، کجھ بازار آئے، کجھ نندر آئی، کجھ خواب آئے، کجھ درد، کجھ دربار آئے۔ سر تے پھلیں دیاں ٹوکریاں، پیریں تلے کجھ خار آئے، کجھ تھل ازل دے ریتلے، کجھ کجھ سمندر تار آئے۔ ہر سیڑھ تے ہک دل ہا جو دیدیں دے در توں پار آئے۔ ہر وار اوہو دل میݙا ترٹ کے ولا اروار آئے۔ آئے تاں ایویں پھس پئے سروں، آئے تاں ایویں پھس پئے سروں، ڳل تئیں ہنجھوں دے ہار آئے۔ میں نئیں پچھا، میں کیا پچھاں، کیا ٻوڑ آئے، کیا تار آئے۔ میں نئیں پچھا، میں نئیں پچھا، میں کیا پچھاں، کیا ٻوڑ آئے، کیا تار آئے، کھیسا پھلورݨ کوڑ ہا، کیا جیت آئے، کیا ہار آئے۔ ہر سیڑھ تے کجھ تھل ازل دے ریتلے، کجھ کجھ سمندر تار آئے۔ ہر سیڑھ تے، ہر سیڑھ تے ہک دل ہا جو دیدیں دے در توں پار ہے۔ ہر وار اوہو دل میݙا ترٹ کے ولا اروار ہے۔ ایں تئیں جو آپ کوں کہیں کہیں دے قدمیں وار ہے۔ کوئی علم نہیں، کوئی علم نہیں جو آپ کوں کہیں کہیں دے قدمیں وار ہے، کہیں کہیں کوں راہ وچ رول ہے، کہیں کہیں کوں مݨ تے مار ہے۔ کوئی علم نہیں دیدیں دے در توں پار، ہر وار اوہو دل ہا جو دیدیں دے در توں پار ہے۔ اے تاں ایویں پھس پئے سروں، ڳل تئیں ہنجھوں تے ہار ہے۔ میں نہیں پچھا، میں کیا پچھاں، کیا ٻوڑ ہے، کیا تار ہے، کھیسا پھلورݨ کوڑ ہا، کیا جیت ہے، کیا ہار ہے۔ کوئی علم نہیں جو آپ کوں کہیں کہیں دے قدمیں وار ہے، کہیں کہیں کوں راہ وچ رول ہے، کہیں کہیں کوں مݨ تے مار ہے۔ پیریں توں لا کے سر توݨی ہر وار تھی سنگسار ہے۔ پیریں توں لا کے سر توݨی۔ تساں اتھے تھی ویٹھو، نہ آؤ۔ مصری صاحب، چنڳا تے اڳوں سمجھا۔ کھیسا پھلورݨ کوڑ ہا۔ کھیسا پھلورݨ کوڑ ہا۔ میݙے عزیز آکھے جو سب او غزل سݨائے جو وت پیا پیار کرݨ تے تلدیں، سچ تے کوڑ کوں تولݨ کوڑ۔ وت پیا پیار کرݨ تے تلدیں، ایݙے میں ول آساں۔ وت پیا پیار کرݨ تے تلدیں، سچ تے کوڑ کوں تولݨ کوڑ۔ لب تے چپ دے پہرے لا ݙے، اڄ دے بعد ہی ٻولݨ کوڑ۔ وت پیا پیار کرݨ تے تلدیں، سچ تے کوڑ کوں تولݨ کوڑ۔ لب تے چپ دے پہرے لا ݙے، اڄ دے بعد ہی ٻولݨ کوڑ۔ اساں سادھ مرادے جوڳی، روڳی روح دے رشتیں دے۔ اساں سادھ مرادے جوڳی، روڳی روح دے رشتیں دے۔ پیت پریت دے رستے دے وچ کوڑ تاں ہوندن ڈھولݨ کوڑ۔ اساں سادھ مرادے جوڳی، اساں سادھ مرادے جوڳی، روڳی روح دے رشتیں دے۔ پیت پریت دے رستے دے وچ کوڑ تاں ہوندے ڈھولݨ کوڑ۔ اور خان صاحب کہ صرف زبان دا سودھا ہووݨ ساݙے سانگے سب کجھ ہے۔ صرف زبان دا سودھا ہووݨ، صرف زبان دا سودھا ہووݨ ساݙے سانگے سب کجھ ہے۔ ساݙا کیا، کوئی کتنا کجھ ہے، کہیں دا کھیسا پھولݨ کوڑ۔ صرف زبان دا سودھا ہووݨ ساݙے سانگے سب کجھ ہے۔ ساݙا کیا، کوئی کتنا کجھ ہے۔ ساݙا کیا، کوئی کتنا کجھ ہے، کہیں دا کھیسا پھولݨ کوڑ۔ اور تیݙی ترٹی ونگ دا چیݨا رکھ سینے تے سم ڳئے۔ تیݙی ترٹی ونگ دا چیݨا رکھ سینے تے سم ڳئے ہیں۔ اڄ دی رات سہاڳ دی رات اے، تات پرائی چولݨ کوڑ۔ تیݙی ترٹی ونگ دا چیݨا، تیݙی ترٹی ونگ دا چیݨا۔ ونگاں میݙی پوری شاعری وچ موجود ہن۔ تے او قطعہ میکوں ٻہوں یاد آندے جو اچھا، نہیں آندا پیا۔ تیݙی ترٹی ونگ دا چیݨا رکھ سینے تے سم ڳئے ہیں۔ اڄ دی رات سہاڳ دی رات اے، تات پرائی چولݨ کوڑ۔ او قطعہ ہا، اڄ کیوں نیناں مونجھ رچی ہے؟ اڄ کیوں نیناں مونجھ رچی ہے؟ پل پل کھلدی ملدی ہاویں۔ ونگ ترٹ پئی اے، رووݨ پئے ڳئیں، دل ترٹدے ہن، کھلدی ہاویں۔ مکرر سر، مکرر۔ اڄ کیوں نینا مونجھ رچی ہے، اڄ کیوں نینا مونجھ رچی ہے، پل پل کھلدی ملدی ہاویں۔ ونگ ترٹ پئی اے، رووݨ پئے ڳئیں، دل ترٹدے ہن، کھلدی ہاویں۔ تیݙی ترٹی ونگ دا چیݨا رکھ سینے تے سم ڳئے ہیں۔ اڄ دی رات سہاڳ دی رات اے، تات پرائی ڈولݨ کوڑ۔ اور یار پیار دی لک چھپ دے وچ کوکڑا ماروں کے توݨی۔ یار پیار دی لک چھپ دے وچ کوکڑا ماروں کے توݨی۔ بس کہیں موڑ تے آپے ملسوں، ہݨ ہک ٻئے کوں ڳولݨ کوڑ۔ یار پیار دی لک چھپ دے وچ کوکڑا ماروں کے توݨی۔ بس کہیں موڑ تے آپے ملسوں، ہݨ ہک ٻئے کوں ڳولݨ کوڑ۔ اے تاں ایویں پھس پئے جیویں، اے تاں ایویں پھس پئے، سروں ڳل تئیں ہنجھوں دے ہار اے۔ میں نئیں پچھا، میں کیا پچھاں، کیا ٻوڑ اے، کیا تار اے، کھیسا پھلورݨ کوڑ ہا۔ کھیسا پھلورݨ کوڑ ہا، کیا جیت اے، کیا ہار اے، کوئی علم نئیں جو آپ کوں، کہیں کہیں کے قدمیں وار اے، کہیں کہیں کوں راہ وچ رول اے، کہیں کہیں کوں مݨ تے مار اے، پیریں توں لا کے سر توݨی ہر وار تھی سنگسار اے، پر اپݨی موج اچ پار کوں ݙو چار ہکلاں مار اے۔ پر اپݨی موج اچ پار کوئی علم نئیں جو آپ کوں، کہیں کہیں دے قدمیں وار ہے۔ کھیسا پھلورݨ کوڑ ہا، کیا جیت ہے، کیا ہار ہے۔ کوئی علم نئیں جو آپ کوں، کہیں کہیں دے قدمیں وار ہے۔ کہیں کہیں کوں راہ وچ رول ہے، کہیں کہیں کوں مݨ تے مار ہے۔ پیریں توں لا کے سر توݨی ہر وار تھی سنگسار ہے، پر اپݨی موج اچ پار کوں تݨ مار ہے۔ دل دی ادا تے کئی دفعہ کجھ ترس ہے، کجھ پیار ہے۔ وت ٹر ملے، وت ٹر پیاں، وت قول وچ اقرار ہے۔ وت ٹر ملے، سمندر کوں لکھا لینا۔ وت ٹر ملے، وت ٹر پیاں، وت قول وچ اقرار ہے۔ میں نئیں تھکیا، میں کیوں تھکاں، چھالیں دے سر تے بار ہے۔ میں نئیں تھکیا۔ وت ٹر ملے، وت ٹر پیاں، وت قول وچ اقرار ہے۔ میں نئیں تھکیا، میں کیوں تھکاں، چھالیں دے سر تے بار ہے۔ میں نئیں رکیا، روکݨ توݨیں کجھ یار، کجھ اغیار ہے۔ میں مست ہم، میں کیا خبر، کیا غیر ہے، کیا یار ہے۔ وت ٹر ملے، وت ٹر پیاں، وت قول وچ اقرار ہے۔ میں نئیں تھکیا، میں کیوں تھکاں، مست ہم، میں کیا خبر، کیا غیر ہے، کیا یار ہے۔ کشکول تاں پرباش ہا، پھل تاں میݙو ݙو چار ہے۔ میں نئیں تھکیا، میں کیوں تھکاں، چھالیں دے سر تے بار ہے۔ میں نئیں رکیا، روکݨ توݨیں کجھ یار، کجھ اغیار ہے۔ میں مست ہم، میں کیا خبر، کیا غیر ہے، کیا یار ہے۔ کشکول تاں پرباش ہا، کشکول تاں پرباش ہا، پھل تاں میݙو ݙو چار ہے۔ کشکول تاں پرباش ہا، پھل تاں میݙو ݙو چار ہے۔ میں نئیں رنا، توݨیں میکوں مونجھا کرݨ غمخوار ہے۔ بے سود ہے، بے سوبھ ہے، بے وقت ہے، بے کار ہے۔ دل دی ادا تے کئی دفعہ کجھ ترس ہے، کجھ پیار ہے۔ پر اپݨی اپݨی موج اچ پار توں ݙو چار ہکلاں مار اے، اپݨے مونہوں کجھ ٻول اے، اپݨی وسوں تݨ مار اے، دل دی ادا تے کئی دفعہ کجھ ترس اے، کجھ پیار اے۔ وت ٹر پیاں، وت ٹر ملے، وت ٹر پیاں، وت قول وچ اقرار اے، میں نئیں تھکیا، میں کیوں تھکاں، چھالیں دے سر تے بار اے، میں نئیں رکیا، روکݨ توݨیں کجھ یار کجھ اغیار اے، میں مست ہم، میں کیا خبر، کیا غیر اے، کیا یار اے، کشکول تاں پرباش ہا، پھل تاں میݙو ݙو چار اے، میں نئیں رنا، توݨیں میکوں مونجھا کرݨ غمخوار اے، بے سود اے، بے سوبھ اے، بے وقت اے، بے کار اے، میں ٹر پیاں، ٹردا ریہاں، چرچے توݨیں چودھار اے۔ میں ٹر پیاں، ٹردا ریہاں، چرچے توݨیں چودھار اے۔ پر رک پیاں جتھ وی تیݙے پیریں دا کجھ کھسکار اے۔ میں نئیں رکیا روکݨ توݨیں، کجھ یار کجھ اغیار اے۔ میں مست ہم، میں کیا خبر، کیا غیر اے، کیا یار اے، کشکول تاں پرباش ہا، پھل تاں میݙو ݙو چار اے۔ میں نئیں رنا، توݨیں میکوں مونجھا کرݨ غمخوار اے، بے سود اے۔